لهم عندي بزعبة تراكين هنا هنمار تراكين كبل كله خطاي مالتي نحد نجر اتي كنايت كاميرا من قصة بزخونة فيديو نو تراك مقبر مالتي نعبنت تليقوا لهم ذا سئل زي الله تا كاميرا تنقص أسازله حجي زخونة نجر أبزن دفت حيفة ويقال مسوخ أين قصة أسني أبزل له ويتطقل شجر كخوني مالتي نعبنت أبزل له ختم سلون دفت دليخة أي مسألة كاني سلازي تاخد قبل لك نتي من قصة تراك تقرر لك عزي مسرح تراكي نبال بزوح من قد تاتالو كلت من قد هر إيكوني نجمع الحجي تنزل لهم فايلز نزي عن سرح عندنا لهم أنتي نزي عنا سرح ناخد بالوائهم أو خلوهم أقرأ من قدهم تلام تريقوائهم تتراكي نتاي مهان والتي تريقوا لهم حجي زي صحفة له زي حوي زبارة عقل له مجمرهم زي أنيرة بحر أبزر أيوه تلت يفلو لك ولا تغاميرات انكسا أسل مسوء يزي انكسا أسمع التي تزخونا نقرأ حراي نجمر عبزي فوتيج قرأ لكم اللهم نزع توتوريال لهم مسارحي نزيع أسمرات الفيديو دراج جرنا ناب أفتر إفكت نتوى مسألتنا دراج جرنا ناب كومبوزيشن مساعدة ناتا كومبوزيشن سبيحة مالت حجي زي أدلة حجي ترينا يو زي أتراكر تبل ويندو ولا زي أتزيد أني حتكم كم تخلش عن قبرو ويندوز كيتكم تراكر تشيك تجيركم أبزغت متسيا مالتي حجي بزوح من قد تتعلو بزي يبنون اكسترنال بلاجين اللو تراكس قبرو لك جن بز ديفولتين عنو مهارلو مانتي زين تراك كاميرا تراك موشن ندبل له آخركم نعرفت زي تراك موشن مجمرا نرأيها تراك موشن تها كليك تجرناها أبزه تمتلنا جي زوم جرنا ساعتنا تريهما زي أحد ربعنا أجرها اللي الله زي أحد جي دراج جرنا حنتي نذا تحفت نذا بي بحر حيزة زي عادي أبيله حجي تاخد قبل نذا بي كتحلوها أبزخت كوا مالتي زي أجن كل شيء علمي كم دلنا شركة كونا لنا زي كله من قدنا تانك تحلو دراج جرهم تاني بوتا مسد حسكوا أبزي متى تراك فورورد تولدلا أنالايز فورورد كليك جبرا مالتي كليك مسكور كوا للدحري أنا خدت كتاتر أتريوات اليوم مسألة انكسا أصلا مالتي حجي نتا نتبتي عن نتا بي تلتحفت ناري كم دخلت ندار عيد اسم انكسا أصنايتا خاميرا تلاليو الله مالتي باي هذا يودي الله مش ودي ترينا يو اوكي تريو لهم زي حنصاصر زي كله حنصاص تابي مجمرة أبزي أنيرة كساب أبز مود أتخف زي تحب شدشة سكن قل هدي ترينا أبزي مجمرة لهم أبزي أزلا مسألة مستابي تخيد الله مالت تريو لهم نعاد حلو الله سلازي حيزات الله كلها صناعة الله مالتي حجي نزي عام مجمرة نمسامش edit حجي نول object نصرف لنا layer لنا new نول object نمنتهي نازل نول object سرينا نتي من قصاص نابزي أخنا أسروينا مالتي نابزا نول object حجي أبزي متينا edit target نبلامش نال 1 كم دلاج شور نقبل مالتي check نقبل نال 1 اوكي نبلا شعوم نسود أنا apply نبلا زي أتريد لهم by default a position ترحاد لا rotation scale يلي كاريكم يدهن apply مون بلا x and y لهنا اوكي نبلا إذا طلع حجي تانا الأوبجكت مسا أخذ كيدا مالتي تريد لهم مسا أتنكسا أصلا حجي زغونا نقرأتنا نعبنت زي أسئلنا يبان بلا نمتعنا
اوكي اتلا دراج جيره اتي يالله حجي رأي بلاي تيلي انت يتخون الله تاسئلي ما اخل بينات ترفالات تجي قساس الله ስለዚህ እቲ ምስ ኣሰርክዋ ግን ምስኡ ክትንቀሳቐስ እያ ማለት እዩ ሕጂ ኣምፂኤ ቦታኣ ኣብታ ዝደለኽዋ ቦታ የቕምጣ ንኣብነት ኣብዚኣ እንድሕር ደልያ ክኸውን ኣብኣ ገይረ ኣብዛ ቀዳመይቲ ፍሬም ከም ዘለኹ ቸክ ክገብር ኣለኒ ሽዑ ፓረንት ገብራ ናፍታ ናብ ኦብጀክት ማለት እዩ ነዛ ዌብ ቱል ገይረ ፓረንት ገብራ ሕጂ ረኣይ እንድሕር ፕሌይ ኢልያ ምስኡ ትኸይድ ኣላ ማለት እዩ ኢኹሞ ትፍልሊ ንኸምዚ እዩ ዝጠቕመና ትራኪን ማለት እዩ حجي كم زخ نقبر كاب كألنا جن انت يالو مستريح كتر ايوه ايتن اسونا الله حجي مرة روحو نحر تحاميرات وطو خوينا دادو اي خيط خباب مالتي تي environment زي اقنا يتدققنا انت خوينا position ترحينا حلينا position ترح سلد حلنا كده مستيقهم بحدي تراك موشن مسؤولكوا كنت أنا عندي حنت متأهل إذا أجن بوزيشن ترحل روتيشن سكيل من هالشجرين كل تخونه الجندا كل تبوتا لك أخم أتاستاي كل تبوتا يحبر عمالتي حنتي أبزتات هلا تخاب إيه تخا أبز سجر قلنا دهريبا بخلتي إنجري بالمالتي حجي ولا ندحرني إسو سايزن روتيشن قلت تحلو ولا يا زي مالتي بعرفش زي قلالن سيمبل وين الله تكون زي نحجي انت يدلي زياده مره ديتيل دهونه تالا ذا ترا كاميرات بالمالتي ساينا انا كم تقامنا حجي هلا يزن اطرو نتينا افتا مجمره فريم نتينا ترا كاميرا نبلا كجمريا ولا حنتي نقبرنا خنصبي عينا غزي توسدا انالايزين باك جراوند لنا لا از تريت لهم انيشاليزين يلالا تجمرالا مالتي 0% كليلا خجمريا تقطر نخلو ديتيل واي ديتيل افتن خلت نغرات مش حلينا نزا بين نزا ان حلينا زي اجنتا نبوملو نخلو every detail ابدلو زنقساس ነገር ደበለ نخلو اتراكت غورو ስለዚህ ጊዜ ከተወሰደ ጊዜ ነህባ كساب تود هنسط توكبله هاي ودي على مش ودي كم زنت بتاعت كتمت لكم نتري ولا هم زغل النت بتاعت كله تي زحلو تاهم دزي عينت تراك جرات ولا نقول النجارات مالتي اجي كابز زخون مريتنا تري والهم قيح تجبر لي يلا انا انت تنكيفه قيح مسنطت حد سرفيس حيزالا مالتي እንታይ ይገብር ሸው ኣብ ዝኾነ ቦታ መጽ ሕጂን ኣብነታ እዚ አንዴና ከነፍርሳ ደሊና ድና ነዚ ኣመጽና ክሊክ ገብራ ኣብ ሓንቲ ነጥብ ከፍተን ነጥብታት ማለት ክሊክ ገይረ ሹዕ ሺፍት ሒዘ ካልአይቲ ሳልሰይቲ ስሉስ ኩርና ዓይነት ትሰርሕ እንጂ ኣምሰልጠት ቀያሕ ክትመጽ እንጂ ሓደ ቦታ ስቴብል ለሆነ ቦታ መሪጥ አለሁ ማለት ሽዑ ራይት ክሊክ ገረ ክሬኤት እንታይ ትገብር ናል ኦብጀክትን ካሜራ እንዳትሰራ ተደሊሃ ሶሊድን ካሜራ እንትገብር ተደሊሃ ቴክስትን ካሜራ እንትሰርሕ ማለት እንጂ ክሬኤት ሶሊድ ኤንድ ካሜራ ንበላ ኦኬ ሕጂ ካሜራ ለካው ብናይታ መንቀሳቀስ ካሜራ ቪርቹዋል ካሜራ ሰራሕትና ላልካ ከምታው አንበረት ማለት ሕጂ እንታይ ትገብርና እዚኣ ሶሊድ ካ ኣብ ዘላ ማለት እዩ ፕሌት ኤሊያ ላይ ታ ሶሊድ ኣብ አሁን ዛ ተለጥፋ ደላ እንጂ ታህን ገብሪና ነዛ ሶሊድ ኣብ አኸም ዘከላ ካፕቲ ፎልደር ኬና እዚን ፈራስ ገለ አሎ ወስልታት ገለልኩም ኣለኹ እዚ አፓፊስ ሞክቱል ዘሐዊ هيسكم دراج يركم أتوانا after effect مسأتوا هاي مجمرة كليك نقبرنا نزا solid شعون نزا damage one تللا alt هيسكم
ከይተጋገዩ አልት ሕዝዋ ሕዝኩም ኣለኹም አልት ድራግ ጌርኩም ናብዚኣ ሶሊድ ኣብዚኣ መፂኹም ናብ ኣፈንዋ ሕጂ እንታይ ጌርና ማለት እዩ ነታ ሶሊድ በዛ ስእሊ እዚኣ ቀይርና ያለና ማለት እዩ ሕጂ ተሪእኹማ ኣክንዲታ ሶሊድ ነዚኣ ምስኣ ሒዛቶ ትኸይድ ኣላ ማለት እዩ ኦኬ ሕጂ መምዕርራይ ጥራሕ ይተርፈና ማለት እዩ ሃባይ ኤስ ጠዊዕና ስኬል ነንእሶ ኦኬ ሽዑ በዛ ዋይ ሒዝና ከተንቀሳቀሱ ከለኹም ኣይተንቀሳቀሱ በዘን ጊዝሞ በዘን ቀጠለ ቀይሕ ሰማያዊ ብአን ጥራሕኩም ተንቀሳቀሱ ምክንያቱ ካብቲ ሞሽን ከይትወፅእ ማለት እዩ ኦኬ ከምዚ ኣገር ያለኹ ቦታ ሒዛላ ማለት እዩ ሕጂ ካልእ ከዓ ንእቱ ዛ ዳሜጅ ትብልለኻ ቅድሚ ምእታውና ነዛ ኣስመራ ቴሌቪዥን ክሊክ መንገር ኣብዚ ኢፌክት ኤንድ ኮንትሮል ኬድና ነታ ካሜራ ትራከር ትብል ኢፌክት ክሊክ ተጌርና ተነጥብታት ክመጻና ሕጂ ኣብ ዝኾነት ነጥቢ ሒዝና ራይት ክሊክ ጌርና ክሪኤት ሶሊድ ንበላ ካልኣይ ግዜ ክነጥብ ተደሊና ማለት እዩ ሶሊድ ኢልና ኣትያላ ኣብዚኣ ማለት እዩ ሕጂ ኤስጠው ንዓኻ ክሊክ ጌርና ኣክቲቬት ንግበራሞ ነዛ ዳሜጅ ቱ ደላ ስእሊ ኣልቲ ሒዝና ከመይ ኣንት ወይ ማለት ኣልቲ ሒዝና ናብኣ ንፈንዋ እዚኣ ከዓ ቀይራታላ ማለት እዩ ዙም ኣትኹም ተተዓራርዩ ትኽእሉ ኢኹም ኦኬ ሕጂ ግን ትሪእዎ ኣለኹም ጠዋይ ደሎ እዚ ኣር ጠዊዕና ድሕሪ ተጠዊኩም ማለት እዩ ድሕሪ ተኺላ መፅያሃልኩም ተብልዋ ትገድፍዋ ትኽእሉ ኢኹም ኣብ ጠዊዕና ኣብዛ ዋይ ሒዝና ንጥወያ ልክዕ ክሳብ ትመፅእ ምስቲ መንደቕ ማለት እዩ ኦኬ መፅያላ ሕጂ ኣብዚ መፂና እቲ ኤስ ጠዊዕና ስኬል ገለ ንመዓራርዮ ማለት ኦኬ ሃይላይ ሽዑ ዚ እዚኣ ዚ ሒዝና ኣብ ሰማያዊት ንድሕሪት ንድፋያን ካብቲኣ ክሳብ ትወፅእ ማለት እዩ ኦኬ መጨላ ማለት እዩ ሕጂ ቤላ ሓደ ፍረስ ሃጎፍ ሰሪሕና ኣለና ገለ ነገር ኣፍሪስዎ ከም ዘሎ ጌርና ኣለና ሕጂ ተሪእናያ እቲ ምንቅስቃስ ምስ ቀንቀሳቐሲ ትሪእዎ ኣለኹም ኦሬዲ ወዲእና ደርጋ ኢና ኦኬ ሕጂ እንታይ ተሪፍና እቲ ዝኾነ ክትገብሩ ትኽእሉ ኢኹም ቴክስት ክፅሕፉ ትኽእሉ ኢኹም ገለ ሕጂ ሓዊ እታ ሓዊ ከዓ ነእትዋ ፋየር ትብለና እዚኣ 003 ከነእትዋ ኢና ሰብኣ ልክዕ ከምቲኣ ጌርና ኣብ ከምኡ ንገብር ነዛ ዳሜጅ ዋን ኮንትሮል ዲ ጌርና ዱፕሊኬት ንግበራ ተደጊማላ ሕጂ ንዓኣ ንቐይራ ማለት እዩ ኣልቲ ሒዝና ነዛ ሓዊ ድራግ ጌርና ኣብኣ ንፍንዋ ቀይራታላ ማለት እዩ ሕጂ እዚ ብለንዲን ሞድ ኖርማል ደሎ ስክሪን ንገሩ ስክሪን እዚኣ ሕጂ ፀሊሞ ክትልግሰልና እያ ማለት እዩ በዚ ሽዑ ኣልዒልና ሕጂ ትሪእዋ ዘለኹም ነታ ታሕተወይቲ ኢና ቀይርናያ ኣብዚ መፂና እዚ ንስሓባ ንቕድሚት ክሳብ ብላዕሊ ትኾን ኣብዚ ክሳብ ትኾን ማለት እዩ ደፊእኹም ክሳብ ድምፅዋ ሪያሊስቲክ ዝኾነ ቦታ ክሳብ ትሕዚ ተመዓራሪዋ ማለት እዩ ሳይዝ ዳንኣስኩም ዲኹም ገለ
تريني عندي كم زيد الله ማለት ሕጂ ግን ካብ መጀመርያ ትጅምር ዘላ ካብ ዝታት ክጅምር ኣለዋ እዚኣ ድራግ ጌርና ነታ ሓዊ ፀቢቑ ነትሕዛ ካብ ዝጅምር ኣለዋ ትሪእዋ ኣለኹም ኦኬ ጽቡቕ ሒዛ ኣላ ቦታኣ ማለት ቁሩብ ነልዕላ መራ ታሕቲ ኮይና ካብ ማእኸልቲ ፈራስ ክትብገስ ኣላ ካብዚታት ኦኬ ሕጂ ጽቡቕ ቦታ ሒዘና ሃባይ ትክ ከዓ ንገብረሉ ሕጂ ትክ ከዓ ልክዕ ከምኣ ጌርና ነታ ሓዊ ዋላ ኮንትሮል ዲ ጌርና እሞ ንድገማ ሽዑ ነታ ታሕተወይቲ ክሊክ ንግበራ ነታ ተሓዊ ክርአ ሕጂ እዚኣ ፓፊ ትብል ስሞክ ዘላ ኣልቲ ሒዝና ካብ ናይ ኣንትሪክ ድራግ ጌርና ኣብኣ ንፈንዋ ኣትያላሳ ማለት እታ ትኪ ሕጂ ኤስ ጠዊዕና ስኬል ዓብ ንገብሮ እዚ ትኪ ምክንያቱ ጫፉ ከይርአ መታኒ ክንዲዚ ገለ ጌርና እዚ ዋይ ልዕሊ ንግበራ ኦኬ ሕጂ ጻዕዳ ኮይኑ ናይ ተሓዊ ጸሊም ትክ ክንገብሮ ኢንቨርት ትብል ኢፌክት ክነእትወሉ ኢና ኢንቨርት ኣቲና ስቲል ቀይሑ ጸሊም ንኸውን ድማ ብራይትነስ ኢን ኮንትራስት ኢልና መጽሐፍ ብራይትነስ ነእትወሎ እዚ ብራይትነስ ነጉድሎ ኔጌቲቭ 100 ክሳብ ደሆን ንገብሮ ኦኬ ጸሊም ኣላ ማለት እዩ ኣኽላይ ሕጂ እዚ ታሕቲ ግን መራ ተቆሪፅሎ ስለዚ ማስክ ክንገብሮ ኢና ማለት እዩ ዙም ሞ ነውፃእነ ግዚኡ እዚኣ ፔንቱል ጌርና ክንዲዚ ኣግፊሕና ንስኣለሉ ኤፍ ጠዊዕና ሽዑ ፌዘር ንገረላ ማለት እዩ ሕጂ ተሪእና ካብኡ ድወፅእ ደሎ መስል ኣሎ ማለት እዩ ትሪእዮ ኣለኹ ሕጂ ተወዲእሎ ካልእ ዝኾነ ነገር ከተእትዉ ተደልዩኹም ጥራሕ ናብኣ ነታ ቪድዮ ክሊክ ትገብርዋ ምሽ ሽዑ ነታ ኤፌክት ናታ 3D ካሜራ ትራከር ደላ ክሊክ ተጌርና እቲ ነጥብታት ኩሉ ክመጽ ማለት እዩ ራይት ክሊክ ጌርና ክሬኤት ቴክስት ኢልና ቴክስት ክመጽ እዩ ፕሌይ ኢልና ምስኡ ለጋብ ማለት እዩ ሕጂ እቲ ትራከር መጺሎ ድሌትካ ክትእትወሉ ትኽእል ኢኻ ጥራሕ ናትካ ክስታይ ድውስኖ እቲ ደሊኻዮ ዘለኻ እቲ ትራከር እዚኣ ዝበለጸት እያ ተጠቐምኩም ይሓይሽ እዚኣ ትበልጽ ካብታ ሓንቲ ማለት እዩ ከምዚ ጌርኩም ዝኾነ ተእትዉ ትኽእሉ ኢኹም ነዛ ቱቶሪያል እዚኣ ግን እዛ ሓዊ ትቃጸል ገለ እንዳ ነይራ እሺ በቃ ሒዝኩምዎ ትኮኑ ተስፋ ገብር በቃ ንሎሚ እዚኣ ሓሲበ ነይረ ኣብ ዝመጽእ ረኽበና ቻው